دوستو، ڈھیر سارا ٹائم تھی ڳئے مختصر جئی حاضری۔ ہک ݙوہڑا نذیر فیض سئیں دی نذر کریساں۔ تیݙی یاد اچ ٻیٹ دے کل واسی ہݨ مونجھ ملال تے ہل ڳئے ہن۔ تیݙی یاد اچ ٻیٹ دے کل واسی ہݨ مونجھ ملال تے ہل ڳئے ہن۔ ہݨ منجھیاں کھیر سکا ڳیاں ہن، ہݨ ٻال اگھال تے ہل ڳئے ہن۔ ہݨ جھݨک ملے تاں ہتھ میݙے خود آپ مجال تے ہل ڳئے ہن۔ میکوں عصمت خاک تے نندر آ ڳئی، تیݙے مال الال تے ہل ڳئے ہن۔ اڳے ہر شے ساز اچ ہوندی ہئی، نہ پیار دیاں چوریاں ہوندیاں ہن۔ دھݨوال دے ہتھ وچ ونجھلی ہئی، دھݨ نال ٹھکوریاں ہوندیاں ہن۔ اڳے ہر کوئی گݙ تھی رہندا ہا، ہر گھر اچ موریاں ہوندیاں ہن۔ اوہے عصمت ہاں دے کالے تھئے، جنہاں ڳئیں وی ڳوریاں ہوندیاں ہن۔ جݙاں حج عمرے توں ول آویں، کجھ اپݨے نال دی خبر کریں۔ جݙاں حج عمرے توں ول آویں، کجھ اپݨے نال دی خبر کریں۔ متاں کوئی ہمسائی ہووی سر ننگے، ہر لنگڑے ٻال دی خبر کریں۔ پنج وقتی روز نماز وی پڑھ، ٻیا شہر اچ کال دی خبر کریں۔ پی پاݨی بے شک زم زم دا، ساݙے نیر نگال دی خبر کریں۔ ہک غزل دے شعراں دی فرمائش ہے۔ او حال سݨیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ او حال سݨیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ کوئی ڳالھ کریندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ او کوڑ وی مارے ہا، تاں کون منیندا ہا۔ او بانگاں ݙیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ او کوڑ وی مارے ہا، تاں کون منیندا ہا۔ او بانگاں ݙیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ کنڈ عربی اٹھدی ہئی، ہک ٻال دیاں چیکاں ہن۔ جو اٹھ درکیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ کنڈ عربی اٹھدی ہئی، ہک ٻال دیاں چیکاں ہن۔ جو اٹھ درکیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ رؤف خاں، جیکر اے کلمہ گو نہ مارن ہا اوکوں، او دین وٹیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ اور ایں ڳالھوں تاں عصمت چپ کر کے کس ڳئے ہیں، جیں وقت کوہیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ ایں ڳالھوں تاں عصمت چپ کر کے کس ڳئے ہیں، جیں وقت کوہیندا ہا، او کلمہ پڑھدا ہا۔ مہربانیں دی وستی آ ڳئی ہے، قدردانیں دی وستی آ ڳئی ہے۔ میݙے ٻالو لکاواں چا تہاکوں، مسلمانیں دی وستی آ ڳئی ہے۔ مہربانیں دی وستی آ ڳئی ہے، قدردانیں دی وستی آ ڳئی ہے۔ میݙے ٻالو لکاواں چا تہاکوں، مسلمانیں دی وستی آ ڳئی ہے۔ مزیرے ہیں ٹروں جتیاں لہا کے، اڳوں خانیں دی وستی آ ڳئی ہے۔ مزیرے ہیں ٹروں جتیاں لہا کے، اڳوں خانیں دی وستی آ ڳئی ہے۔ میݙا حیوان ݙرݨ پئے ڳیا ہے، جو انسانیں دی وستی آ ڳئی ہے۔ میݙا حیوان ݙرݨ پئے ڳیا ہے، جو انسانیں دی وستی آ ڳئی ہے۔ میکوں عصمت سݨا ڳاوݨ خوشی دے، پریشانیں دی وستی آ ڳئی ہے۔ ݙو شعر، آخری غزل۔ سوجھلا ہاں ناراض نہ تھیویں، سوجھلا ہاں ناراض نہ تھیویں، آ ڳیا ہاں ناراض نہ تھیویں۔ رد کرے یا کرے قبول کوئی، میں دعا ہاں ناراض نہ تھیویں۔ رد کرے یا کرے قبول کوئی، میں دعا ہاں ناراض نہ تھیویں۔ قافلے دا امیر معاف کریں، کربلا ہاں ناراض نہ تھیویں۔ توں ڳلیندیں اوہو ریاض عصمت، میں ٻیا ہاں ناراض نہ تھیویں۔